شاسۇڭنىڭ ئەپكىشىدە زادى نېمە بار؟ غەربكە ساياھەت فىلىمىدە بۇ شاسۇڭ كۆتۈرۈۋالغان ئەپكەشنىڭ ئىچىگە زادى قانداق سىر يوشۇرۇنغان؟ ئىچىدە زادى نېمە بار؟ ئەلۋەتتە، بۇنىڭغا چاقچاق قىلىپ دېدى، ماجاڭ بار. بۇ تۆتى بىكار ۋاقتىدا شۇ ماجاڭ ئوينىماي نېمە ئىش قىلىدۇ دېدى. مېنىڭچە، بەلكىم بۇنىڭدا بىر كود بولۇشى مۇمكىن، ھە؟ ئەلۋەتتە، بۇ يەردىكى تاڭسۇڭ دېگەن بىر تەقۋادار كىشى، بۇ ھەرگىز ماجاڭ ئوينىمايدۇ. بىكار ۋاقتىدا نومۇ ئوقۇپ، كىتاب ئوقۇپ ئولتۇرغان ۋاقتىدا قالغان ئۈچى دودىجۇ ئوينىسا نەق كەلمىدىمۇ مانا، شۇنداقمۇ؟ ئەلۋەتتە، بۇ بىر چاقچاق، ھە؟ ئەمدى كىتابتا خاتىرىلىشىچە، بۇ يۈكتاقنىڭ ئارىسىدا بىرىنچى بولۇپ بىر يامغۇرلۇق جىغ قالپاق يوغان ئېسىۋالىدۇ. ئانىڭدىن كېيىن بىر قۇر يامغۇرلۇق كىيىم، ئىككى دانە تاڭسۇڭنىڭكى تاڭ تەيزۇڭ سوۋغا قىلغان بىر ياغاچ ياستۇقى بېشىغا قويۇپ ياتىدىغان، بىر دانە راھىبلىق ئۇستىرىسى، لۈڭگە، ئاندىن تاڭ تەيزۇڭ سوۋغا قىلغان ھېلىقى ئالتۇن قاچا غىزا تىلەپ يەيدىغان. ئانىڭدىن كېيىن يەنە تاڭ تەيزۇڭ ئۆزى يېزىپ بەرگەن توڭشىڭجىڭ يول خېتى، بىر تال زەركاسايە، ئۇنىڭ كەينىدىن بىر قانچە توم نوم كىتابلىرى بار دېيىلىدۇ. بىراق مېنىڭ بۇ ھازىر دېگەنلىرىم ئەپكەشنىڭ ئالدىدىكى ئىچىدىكى ساندۇقتىكى نەرسىلەر. ئۇنداقتا كەينىدىكى ساندۇقتا زادى نېمە بار؟ مەزمۇننىڭ ئۆچۈپ كەتمەسلىكى ئۈچۈن بىر دانە ھەقسىز يۈرەك بېرىڭلار. بۇنىڭغا بىر مەخپىيەتلىك يوشۇرۇنغان دەيدۇ. يەنى بۇ ساندۇقنى چوقۇم ئامىتاغ ئاپىرىپ بېرىدىغان بىر ئامانەت دەيدۇ. مۇشۇ ساندۇق بولمىسا، ھەقىقىي نومنىمۇ ئالالمايدۇ دەيدۇ. ئەمدى نېمىشقا بۇنداق دەيسەن، سەن نەدىن بىلدىڭ بۇنى دېگەندە، بىز كۆرگەن فىلىمنىڭ ئۆزىدىمۇ ئىككى ئۇچۇر بار. بىرىنچى بولۇپ ئالدىنقى قېتىم دېگەن سېرىق قاشلىق ئالۋاستى بۇلارنى تۇتۇۋالغان ۋاقتىدا ئەڭ ئالدى بىلەن يۈكتاقىنى ئېلىۋېلىپ، شۇ ۋاقىتتا دەيدىغۇ، تاڭسۇڭنىڭ يۈكتاقىنى ئېلىۋالدۇق، ئەمدى غەربكە بېرىپ نوم ئۆزەم ئەكېلىمەن، ماشۇ نەرسىلەرنى ئاپىرىپ دەيدۇ. كېيىن سۇن ۋۇكۇڭ بۇ يەردە بۇ ئۇستاز ھەممىسىنى قۇتۇلدۇرۇپ بولغاندىن كېيىن، ئاپلا، يۈكتاق بولمىسا بىز قانداق بارىمىز دەپ ئاتايىتەن بېرىپ يۈكتاقنى قايتۇرۇپ ئەكەلمەكچى بولۇپ، يەنە تۇتۇلۇپ قالىدۇ. ئىككىنچى بولۇپ، جىنجا مېيخو ۋاڭ راست يالغان سۇن ۋۇكۇڭ ۋەقەسىدىمۇ قارىساق، ئالتە قۇلاقلىق ماكاكا مايمۇنى ھېلىقى يالغان سۇن ۋۇكۇڭ تاڭسۇڭنى ئۇرۇۋېتىپ، بۇ يۈكتاقنى ئېلىپ قېچىپ كېتىپ، ئۇنىڭ كەينىدىن بالىلىرىغا دەيدۇ، ئەمدى يالغان تاڭسۇڭ، يالغان باجىلارنى ياساپ، غەربكە بېرىپ نومنى ئۆزەم ئەكېلىمەن دەيدۇ. ئەمدى بۇ ۋاقىتتا شاسۇڭ بېرىپ دەيدۇ، سېنى كىم تونۇيتتى، تاڭسۇڭ تونۇيدۇ دېسە، مەن يۈكتاقلارنىمۇ ئېلىۋالدىم دەيدۇ. مۇشۇ يەردە تاڭسۇڭمۇ يەنە دەيدۇ، بۇ ئەسكى مايمۇن يۈكتاقلارنى ئەكەتتى، يۈكتاق بولمىسا بېرىپ نومنى قانداق ئەكېلىمىز دەيدۇ. قاراڭلار، ئەلۋەتتە بۇ يۈكتاقنىڭ ئۆزىدە مەن بايا دېگەن باشتىكى ھېلىقى جىق قالپاق، ئۇستىرا، ئۇ بۇ ئۇنداق نەرسىلەر بولغان بولسا، يولدا كېتىپ بېرىپ ئېلىۋالسىمۇ بولاتتى. بۇلار ئانچە مۇھىم ئەمەس. ئەڭ مۇھىمى شۇ كەينىدىكى ساندۇقتىكى ھېلىقى مەخپىيەتلىك، ھېلىقى ئامانەت. مۇشۇنى ئامىتا بۇتاغا ئاپىرىپ بەرمىسە، ساق-سالامەت تاپشۇرمىسا، راست نومنىمۇ ئالالمايدۇ. ئەمدى بۇ نېمە مەخپىيەتلىك، نېمە ئامانەت دېگەندە، بۇ دېيىشكە بولمايدىغان، ئاشكارىلاشقا بولمايدىغان بىر مەخپىيەتلىكمىش. شۇنىڭ ئۈچۈن بۇنى مەنمۇ دېيەلمىدىم. سۇن ۋۇكۇڭنىڭ ئاپىسى، دادىسى كىم؟ بۇنىڭ قىزىقىدىغان دوستلار مېنى گۇەنجۇ قويۇڭلار، كېيىنكى ساندا سۆزلەيمەن. بۈگۈن دوستلارغا دۇنيادىكى ئائىلە بالا تەربىيەسى ئىچىدىكى ئەڭ مۇنەۋۋەر كىتاب، روكفېللېرنىڭ ئوغلىغا يازغان 38 پارچە خېتى، مۇشۇ كىتابنى تەۋسىيە قىلىمەن. بۇ كىتابنىڭ ئۇيغۇرچىسى يوق، دۆلەت تىلىدا، لېكىن بۇ كىتاب ھېلىقى بىر دادا بالىسىغا ھېكايە سۆزلەپ بەرگەن تىلدا يېزىلغان. شۇنىڭ ئۈچۈن ئوقۇپ چۈشىنىش ناھايىتى ئاددىي. ناۋادا ئۆزۈڭلار پەقەت خەنزۇ تىلىنى ئۇقمايدىغانلار بولساڭلار، ھېچ بولمىسا ئۆزۈڭلارنىڭ بالىلىرى، ئىنى-سىڭىللىرى ئۈچۈن ئېلىپ بىرنى ساقلاپ قويۇشقا ئەرزىيدۇ. ياقتۇرىدىغان دوستلار، چۇچۇاڭغا كىرىپ سېتىۋېلىڭلار ياكى ماڭا سىشىن قىلساڭلار، مەن ئەۋەتىپ بېرىمەن. رەھمەت.